سلام علیکم عثمان۔ وعلیکم سلام۔ جوڑ وشے، برابر چے برابر ہے؟ جی، گوشگا ہے۔ نیٹ کارا نہیں۔ اودا بھی کار نہ تو لوگا، ادا ٹاور کے رات کیوں کارا نہیں؟ مانے دے۔ ایشی پیکج کٹتا۔ ہاں، پیکج لوٹی۔ ہاں۔ تو حالاں بدے؟ حال وش عثمان۔ ہاں۔ بچار میار مالے گے۔ بلے، بلے، بگو۔ کشی دستے کہ پوشی گورے بند۔ ہاں، ہاں، ہاں۔ من تی زمین کنگا بایا۔ پہ من گراکی درگی تی کمیشن من دایاں۔ ہاں۔ آؤ، نی دگہ وڑی نہیں۔ بس گراکی پٹنا تو کجا ہے؟ تو بیا ہمدا لوگ دپا بیا، من منو درگی جاتی ہیں، تو ڈکا کپان ہے، نی منا درگی کت نہ کنے۔ بس شر۔ زمین سرا ہے، لوگ دپا۔ لوگ دپا بیا۔ بس شر، محمود کہاں ہے؟ او گراکی میں شر تو واسطہ کارا، شر۔ بیال نہ بیا۔ ہاں، ہاں۔ مرچی شپ محمد تر شکار ہچ نہیں۔ شکار انتی دستا کپگا نہیں۔ مردم کنگلائیں منی الان ای کرگ دارا مردم بری۔ رو لوگا بندتی دہ دہ مشن ببراں۔ ہشک بانا ظاہر نہ باشن، کچل مچل ہم پاچا مشن ببر ریٹ باش کنا۔ او بلے زہر ہیں چونکہ کرگ مردم داسے ہوں گون نہیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام، ڈاڈے، وشے، عظما برابر ہے؟ شکر اللہ پاک ہے۔ کرا کرا اوشتاتگے؟ کرا کرا ما اوشتاتگا، من گوشی دار شریں داراں۔ آہا۔ بلے میں ملک ادھر کرگ یہ پتہ کرگ بہا ہوں نبی۔ اچھا، اچھا، اچھا۔ کرگا بل۔ ہاں۔ منا گراکے شوہاز کنو بدے پسند واسطہ، پسند زمین نہ، شما تی زمین نہ بیا کنا۔ پسند تی زمین نہ بہا کنگی؟ ہاں، شریں زمین نے، او۔ ہاں۔ اور پرنٹ سرائیں۔ او، ہاں۔ چی گوشتے مرچی دن کجا آیا؟ گوشی ما لوگ دپا آیا۔ ہاں۔ گراکا بزیر بیا من لوگ دپا۔ او۔ اما پدا وقت گراکا زیراں برا زمین سر شی زمین وتی پیش دارا۔ ہاں، گڑا شی زمین نہ ما وز زیرا من مردم ہستیں زیر تے۔ ہاں؟ او۔ گڑا من گراک در مگے جاں۔ ان، ان ما ور روانو لوگ دپا آیا۔ تو دیتا پسند جاگا۔ او، او۔ اور ہمودائیں گڑا۔ ہاں، شر، شر۔ او بھائی کو تھی کمیشن ہستی۔ منا بیال مکن۔ شر، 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 شر۔ او، او۔ منی حالا رو پو ہمشیں زمین نہ برا ردی دے زمین نے بار۔ اے بلے کمبا نو سیانا بنتا، شی پدا عثمان و منی حالا رو آیا ہوں سوج داں، ادا کہ منا و حال داں۔ من مرچی مرون شی وڑی کنے شی زمین نہ من لازم براں۔ زمین منی 35 لکھ کا شر ہیں۔ گیشتر کنا قیمت نیاری، مخلوق زار بننے 35 کی بزیرتی شر ہیں۔ سلام علیکم واجہ پسو۔ وعلیکم السلام۔ ڈاڈ وشے، برابر ہے، طبیعت وشے؟ شکر ہے، مرچی چی آتکگے بارے؟ مرچی ما اتکاں چو گوزگا مگو تی حالا گرم سی تو کم وش وش نہ دیگه۔ شر طبیعت شکر ہے۔ آؤ۔ آؤ، طبیعت تو چو نکتا کہ وش بی بی۔ چو گندے چو کمزور کمزور ہے، من تر نکتا، اللہ پاک تر بیماری تو پتہ منی سرا تو مچین بے زہرے۔ دو سائیکل تو بو، آر منی بو، ہاں، من چون پریشان نہ با، کمزور نہ با۔ آ سائیکل و ہر من نہ برتگاں، تو وسر پریشان ہے۔ تو کیا برتگاں؟ آ کہ ہر ما برتنو کہ ما داتا حبس کنگا انت۔ ہاں؟ ہو، ہو، آ کمو دیر لگی کارباری۔ ہاں۔ دگہ حالاں بدم، شی تر زمین نشار رکیا تو بہائی کنگے۔ پدا منی رد دے گپتگے؟ اے چکر من تر رد نہ دیاں۔ اے چکر زر من گون من کیسگا آیاں۔ پکا؟ پکا، پکا بہائی کنے۔ 35 لکھ ما کتا۔ 35 لکھ؟ آؤ۔ اے چکر من تر چکی دیاں۔ چکی من گوں چکی۔ چکی۔ او۔ چکی کہ مخلوقاں ایشی توکا زر بریں چہ طریقے مانا، اود بینک بری و کیش کناں دیں، اے چکر مان رد کپگا نہ آیاں، آنگا بلکہ رد کپی چون۔ بس شریں گڑا۔ پدا مردمانی دیما اروا نویسانی انی من بدیے۔ انی تر ندیانی۔ ہاں۔ برے اود اروا نویسانی دیما لکی دنتی، ما ہمان دیما مردمانی کا تر چکا دیا۔ زمین ما زرتا۔ آؤ، بتے زمین پیش دارا۔ قیمت چیچکے تو؟ 35 کتا۔ 35؟ آؤ۔ گڑا ما زرتا، ترا چکا ہمودا دیاں۔ بشار ورا اسٹمپ پیپری بنائینے، نو چکا من ہمودا بدے۔ جاگا من پیش بے تو پیش دارم بیا۔ تو پیسر ہے، جاگا منی کہ من بلی پیسر با۔ بیا تو اتک نہ کنے۔ من پیدا اتک نہ کنا۔ جاگا اشیں۔ 35 لکھ کی وشیا بیائیں۔ ماما شریں جاگہے۔ گڑا رویں اود بازار ءَ۔ بریں گڑا۔ بازار رویں، ہمود ہما کاغذ ءَ لکھیں، ہاں۔ ویسٹرن پیپر ءَ، اروا نویسانی دیم ءَ، ہاں۔ آنگے لکھیں مردمانی متر ہمود وڑ چیک ءَ دیاں۔ بریں گڑا۔ بریں۔ منا قبول ہے، اے چکر تو منا رد دات نہ کنے۔ نہ دیاں پسون۔ ہاں۔ کمو گرم میں مرو سائیکل کر، سائیکل سر بازار رویں۔ برو دیر مکن گڑا۔ ہمدا بوجھ ما ہنی کایاں۔ برو، برو دیر مکن، جلدی بیا۔ نہ اتکے؟ بیا واجہ پسند سوار بی۔ اے سائیکل گوشے دتگیں سائیکلے۔ سلام علیکم، سائیکل ہمیشی وتی بیتن مزان تے شر رہے۔ اے سائیکل ہم رنگی چیز مچ آسن، آسن رنگ نا۔ اے رنگ باں۔ اے بلے یکدم پورا منا میچ کنگا ایں چیز۔ انا، انا، آسن رنگ تو چیزے، چی رنگ تو آسنے کہ گندے تو اے رنگ من دیستا۔ شفیع محمد۔ او۔ سودا من تو جتا نا، او۔ ببریں دفتر شیں اسٹمپ پیپر لکھیں۔ او، بری چیک منی کیسگا تو اسٹمپ پیپر بلے تر چیک کر۔ بس شر رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بلے چون ہے؟ واجہ تو وشے برابر، واجہ خیریت ہے، طبیعت وش سلامتی ہے۔ مارا اسٹمپ پیپر بلک بدے، ما سودائے جتا زمین ہے۔ اچھا، اسٹمپ پیپر ہے سر۔ آؤ۔ اسٹمپ پیپر سر، شن جاگہ چی سودا ہوتا؟ 35 لکھ کا من جاگہ اشی کرا بہا کتا۔ جی شفیع ہاں۔ محمد ہے۔ جی ہاں۔ واجہ پسندہ یعنی جاگہ بہا کتا 35 لکھ کا شفیع محمد زرتا۔ جی ہاں۔ 35 لکھ کا۔ جی ہاں۔ منی واجہ گڑا۔ نی دانے تو نے؟ ہاں۔ زر بھی وصول بیتگاں، بلے زر وصول بیتگاں۔ ہو۔ زر دا وصول لکھے۔ چیک کے شفیع محمد۔ چیک کے منا دات 35 سے گا، ہاں۔ بس یہ۔ زر وصول بیتگاں، جی ہاں۔ بیر من دستخط جنا۔ پیس تئی سرا باں۔ انا، ما کہ بیا کتا تئی سرا باں۔ ہاں، ہاں، تئی سرا باں۔ ہمائی کہ واجہ با زرتا۔ ہاں، تئی سرا باں۔ ہاں۔ یہ تو پجا کرے، باز شریں مردمے۔ جی ہو۔ ہاں۔ اے ہوشیار۔ ابرے گڑا نی ٹیم۔ اڑے شو صدیقی منا دا 35 لکھ سودا آئے دا سرے ہوش منی شتا یار۔ چنا کھلا بے کجا شتا؟ شہراں بارے کجا شتا صدیقی منا داتے یار۔ والسلام، عثمان جوڑ وشے۔ بروبر حالاں بدے۔ حال وشے، من ترا ہر ٹیم بیتا ما پریشان بیتگاں، مرچی ما گلا بال ترا گندگاں۔ سودا لگت میں۔ آ، کئی گوما؟ شفیع محمد گوما۔ ہاں، بلے، بلے، گڑا منی کمیشن۔ من ارتے دات چیک کی نا۔ آؤ، آؤ۔ ما چیک برے کیش کنی کمیشن آدھا ہے، آدھا کجام بینک ہے کہ چارا؟ اشی، لکھاں پڑی درو بیتا چیک کی چہ منا داتگی۔ چیک کے سرا 35 لاکھ کو لکھتا، بلے شی دستخط کجے؟ ما وتی دستخط جانا۔ تو دگہ چون کنے؟ ہاں۔ شفیع محمد بہ لگی دستخط، یکے دا دیما، دو پشتا، شفیع تی زمینوں بوا۔ انچو کہ تیار سائیکل تو سے زمین شو۔ گپے بشن تو شومیں مردی زبان نہ، رخ پتے موستی تی دپرا شوم دپ۔ ہتے با ما پریشان کنے۔